جیونیه ناشناسی صلاح بندانی پاکستان کوسٹ گارڈ کاروان سر عروش یک کارندہی بیران و حق ٹپی وفاقی حکومت نیمگا NFC ایوارڈ اولی قسط بلوچستان حکومت ادا عشا سرحال منا چاساپ آن لائن محلب بلوچ ایواد بلوچستان صوبے ہفت بجے فروری 5 تاریخ خروج یکشنبہ گوش کنک سرجمی حالاں جیونیہ ناشناسی صلاح بندانی پاکستان کوسٹ گارڈ کاروان سر عروش و تیرگواری یک کارندہی بیران و ہب ٹپی بتا حالان ردا جیونی میں تک درانہ پیشت کگی واقع ناشناس صلاح بنداں پاکستان کوسٹ گارڈ کاروان سرا عروش کتا کوسٹ گارڈ سرا اولا QRF گوں بارودی تراکے و پدا تیرگواری کتا بنشون ردا عروش کنوک موٹر سائیکلاں سوار بتگاں عروشہ کوسٹ گارڈ کارندہ سمیر ثاقب جنک بتا و دیگا ہفت کارندہ ٹپی بتا ٹپی سپاہی گانی نام عوض وقار محبوب مدثر سلیم عرفان جنید و طاہراں واقعہ پد سیکیورٹی کارندہاں پٹو پول بندات کتا وفاقی حکومت NFC ایوارڈ اولی قسط بلوچستان حکومت داتا حالانی ردا وفاقی حکومت NFC ایوارڈ اولی قسط 20 ارب کلدار ادا کتا وفاقی حکومت گوستنگی سال NFC ایوارڈ بابتا بلوچستان حکومت 2 ارب کلدار وامدار بوتا PPL کمپنی بلوچستان 30 ارب کلدارہ وامداریں NFC ایوارڈ و ادگی وامانی ندے کے سببہ بلوچستان حکومت مالی بحران آماچیں سر وزیر میر عبدالقدوس بزنجو ہزان کے وزیر باز رندہ گشتہ کہ اگہ وفاق کا پشت کپتگی زر نداتا گڑا بلوچستان حکومت کاردارہ پگار ہوں دات نکاں ڈیرہ بگٹی ناشناسی مردمانی تیرگواریہ قبائلی راشون گوتی زاگا بیران بوتا پولیس گوشگیں کہ ڈیرہ بگٹی حلق پخت پٹوخ روڈا ناشناسی مردمہ قبائلی راشون و ڈیرہ نہالان کرمان زئی رہیجہ بگٹی رابستگو آئیے سرا تیرگواری کتا واقع قبائلی راشون و آئیے زاگ لال جان ہما وحدہ بیران بوتگاں پولیس بگٹی قبیلہ مردمہ واقع جہاں سر بوتگو آہانی لاش اسپتال سر کتگاں پولیس و قانون برجم دارو کے ادارہ واقع بابتا پٹو پول کن گیاں نوکنڈی دزیو ڈنگی واقعہ ہلاپا نیشنل پارٹی راشونہ گشتہ کہ دمگ دزیو ڈنگی واقعہ گیش بتگاں بلوچستان حکومت و چاغی انتظامیہ معلوم دزو ڈنگانی اوستا یلا داتگاں گوستنگی روچا ریٹائرڈ ٹیچر یہ دوئیں گاڑی دزاں پلیتگو بوڑتگاں ریٹائرڈ ٹیچر رضا اجباڑی یہ دوئیں گاڑی ریٹائرمنٹ ذرہ زورتگاں کہ وتی چوکاں لاب بدند نیشنل پارٹی ہوتی بیان گشتہ کہ اولی واقعہ نہیں دمگ ہر روچے وڑے واقعہ بند بل انتظامیہ آہانی گرگو پولتگی سامان و گاڑی یعنی آرگا بے صوبیں آہاں لوٹ کتا کہ رضا اجباڑی ہوار سرجمی دمگی مردمہ انصاف دیگو دزو ڈنگانی ہلاپا ترندے کاروائی کنک بھی خوزدار شاہرہ ترندے تراکے بوتا تراکے تاوان ہچ حال نیست پولیس گوشگیں کہ کوئٹہ کراچی روڈ تراکے بوتا تراکا پت تیرانے ہوں توار بوتا پولیس گوشگیں کہ واقعہ ہچ وڑے بدیو تاوانے حال نیست پولیس و سیکیورٹی ادارہ کارندہ واقع جہاں سر بوتگوں گیشترے پٹو پول کن گیاں دشتہ یک لاشی گندگ بوتا حالانی ردا کوئٹہ دمک دشتہ گوستنگی روچہ یک لاشی گندگ بوتا کہ آئیے پجار علاؤ الدین جامنند کیچی بیگے نامہ کنک بوتا لاش پولیس سے حوالہ زورتگو اسپتالہ سرکتا واقع بابتا پولیس گیشترین کاروائی کن گئیں ملکی و در ملکی حال وفاقی حکومت ہائر ایجوکیشن کمیشن HEC وطواں کے بستاری ہلاس کنگے فیصلہ کتا وفاقی حکومت دل مانگیں کہ HEC وانے کے وزارت چیردستی ابدا و اے بابت ہائر ایجوکیشن کمیشن نے جوڑ کنگے آرڈیننس 2002 ترمیم آرگ بھی وانگو زانگی بنجائی وزیر گوشگیں کہ HEC آرڈیننس 2002 ترمیم ادارہ گیشتر محکم کن HEC صوبانی نمائندگی متاثر کننگ نبی و باس کم باں بنشون ردا وفاقی حکومت ایگزیکٹو ڈائریکٹر داری و HEC چیئرمین مدت 4 سالہ کم کنگو 2 سال کنگے فیصلہ بوتا فیصلہ بابتا HEC چیئرمین دلگرانی درشان کو تو گشتہ کہ چاہے ترمیمہ 20 سال پشتہ روگ لوٹی و اعلیٰ تعلیم میں جہد و کوشش پدا صفر رواں یورپی یونینہ روسی تیل قیمت $45 سرا داشتہ و یکشنبہ یونکی قیمتانی سرا عمل کنک بھی سویڈن سروکیہ بتگی دیوانہ یورپی ملکہ معاہدہ بابتا اتفاقی درشان کتا چائشیہ 65 G7 ملکاں روسی تیل نہاد $60 یک بیرل مقرر کتا دومی نمگا میاں استمانی مارکیٹا
خام تیل نہاد جہال شوتگاں برطانیہ برینڈ تیل یک بیرلی $80 امریکہ WTI ابتادو $100 حساب ہیں اشا تنگی حال پگیشتری حالاں بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ بکھنے میں ویب سائٹ www.asaponline.com نمنا محب بلوچا بدہ اجازت شمیروچ پہ نیو تاہیل بات